السلام علیکم آقا، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اڄ میں ہک ایویں ݙکھ بھری کہانی، درد بھرے منظر تہاکوں پیش کرݨ چاہنداں۔ میں ڳیا ایں اپݨے وسوں، اپݨے وسیب دے ہک مزاحمتی شاعر، انقلابی فکر اور خوبصورت انسان دی جاہ دے اتے۔ جیلے میں اتھاں ڳیا، میکوں ملݨ چاہندا ہم، میری ملاقاتاں اڳے وی ہن، لیکن میں اوندے علاقے ڳیا ودم، میں آکھیا بھئی ولا ملیا ونڄاں، کیوں جو بزرگ ہستی ہن، چلو کجھ نہ کجھ سکھ گھنوں۔ جیلے میں انہاں دے دیرے تے ڳیا، او دیرے دی جیڑھی میں حالت ݙٹھی ہے، میکوں ٻہوں ݙکھ تھئے، حد توں زیادہ ݙکھ تھئے، ایویں ݙکھ تھئے جیویں جو ساݙا وسیب، مکمل وسیب اے کیفیت پیا ݙکھیندا ہووے اپݨی۔ اجڑی ہوئی جاہ توں 15 توں 20 بندے ہکے ہال دے وچ، ݙو توں ترے بھنگ دے وݙے جیڑھے او ہن نا دورے، او چلدے پئے ہن۔ میں جیڑھا کجھ سوچ کے ڳیا ہم، جیڑھے کجھ میݙے خیال ہن، او جیڑھی میں فکری عمارت بݨائی ہوئی ہئی، جیلے میں اتھاں ڳیوم، اے کجھ ݙٹھوم، او تاں گھڑم تھی کے ڈھٹھی، او نال میکوں وی ٻݙائی ڳئی۔ تے میکوں ݙکھ تھیا جو جیڑھے بندے اپݨی زندگی، اپݨا ترکہ، اپݨی فکر وسیب کوں جڳاوݨ تے لا ݙتی ہے، تو اوں بندے دے اے اتاق دا اے حال کیوں ہوسی؟ اے میݙے ذہن دے وچ سوال پیدا تھئے کہ میں سوچیندا رہ ڳیا بھئی ہو سڳدے بے وس تھی ڳیا ہوسی، ہو سڳدے جو نال بھائی بھراویں دے بھائیوال بھرا ہوندے رہندن تو ہنیں دی وجہ توں ایں تھیا ہوسی۔ ولا میں سوچے جیڑھا بندہ، بھاویں او فضل عباس ظفر ہے تو بھاویں او کوئی بندہ وی ہے، جیڑھا اپݨے آپ کوں، اپݨی اتاق تے گھر کوں ٹھیک نہیں کر سڳدا، او وسیب نال کیا کریسی؟ ولا میݙے ذہن اچ ہک ٻیا خیال وی آئے جو ڈھیر سارے تاریخی لوکیں نال اے عذاب رہ ڳئے، اے مسائل رہ ڳئے۔ انہیں شودے اجتماعی طور تے سگھڑ پن ݙکھیندے رہ ڳئے، اشاک کریندے رہ ڳئے، سجاگ کریندے رہ ڳئے، لیکن اپݨے گھر کوں نندر کر کھڑن۔ ہو سڳدے اتھاں وی ایہو کجھ تھی ڳیا ہووے، لیکن اے سوال ہے پیا، اے سوال میݙے نال وی ہے، اے سوال میݙے کولوں وی ہے، اے سوال میݙا وی ہے، اے سوال تہاݙا وی ہے، اے سوال تہاݙا میݙے کولوں وی ہے، اے سوال تہاݙا پوری وسوں کولوں وی ہے۔ سوال ٻہوں اوکھا ہے، جواب تے صرف رووݨ آندے۔ سرائیکی وسیب زندہ باد، پاکستان پائندہ باد۔